السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ منهنجو حمد سڀ سارا شڪر الله لاء آهي اهو ئي حڪمت وارو باخبر آهي. جيڪو ڪجهه آسمانن زمين ۾ آهي، الله رب العالمين جيڪو روزي ڏيندڙ، رحم ڪندڙ، بخشڻهار آهي. سڀ سارا شڪر الله لاء آهي، اهو ئي حڪمت وارو باخبر آهي. جيڪو ڪجهه آسمانن زمين ۾ آهي، الله رب العالمين جيڪو روزي ڏيندڙ، رحم ڪندڙ، بخشڻهار آهي. جنهن کان آسمانن ۽ زمين جي ذري برابر شيء به ڳجهي ڪونه ٿي رهي. جنهن کان آسمانن ۽ زمين جي ذري برابر شيء به ڳجهي ڪونه ٿي رهي ۽ نه ان کان ڪا ننڍي ۽ نه ڪا وڏي شيء ڳجهي نه ٿي رهي، بيشڪ ان ۾ هر رجوع ڪندڙ ٻانهي جي لاء نشاني آهي. سڀ سارا شڪر الله لاء آهي، اهو ئي حڪمت وارو آهي. جيڪو ڪجهه آسمانن ۽ زمين ۾ آهي، الله رب العالمين جيڪو روزي ڏيندڙ، رحم ڪندڙ، بخشڻهار آهي. خداوند تعاليٰ سبحانه الله لاء آسان آهي. ٻه سمنڊ هڪ جهڙا نه آهن، جن مان. خداوند تعاليٰ سبحانه الله لاء آسان آهي. ٻه سمنڊ هڪ جهڙا نه آهن، جن مان. هڪڙي جو پاڻي مٺو، اڃ لاهيندڙ، مزيدار ۽ ٻئي جو پاڻي کارو ۽ ڪوڙو آهي. سڀ سارا شڪر الله لاء آهي، اهو ئي حڪمت وارو باخبر آهي. جيڪو ڪجهه آسمانن زمين ۾ آهي، الله رب العالمين جيڪو روزي ڏيندڙ، رحم ڪندڙ، بخشڻهار آهي. آسمان مان ڪڪرن ذريعي مينهن وسائي ٿو، قسمين قسمين مختلف رنگن ڪلرن جا ميوا اپائي ٿو. آسمان مان ڪڪرن ذريعي مينهن وسائي ٿو، قسمين قسمين. مختلف رنگن ڪلرن جا ميوا اپائي ڏو. جبلن مان ڪي اڇي رنگ ڪلر جا آهن ڪي ڳاڙهي رنگ ڪلر جا. قسمين قسمين رنگن ڪلرن جا آهن. الله پالڻهار آهي. سڀ ساراهه شڪر الله لاء آهي، اهو ئي حڪمت وارو باخبر آهي. جيڪو ڪجهه آسمانن ۽ زمين ۾ آهي، الله رب العالمين جيڪو روزي ڏيندڙ، رحم ڪندڙ، بخشڻهار آهي. ساڳي طرح ماڻهو ۽ ساهه وارا جانورن مان مختلف رنگن ۽ ڪلرن جا آهن. ساڳي طرح ماڻهو ۽ ساهه وارا جانورن مان مختلف رنگن ۽ ڪلرن جا آهن. الله خالق القادر جي قدرت آهي، الله رحيم رب ڪريم آهي. سڀ ساراهه شڪر الله لاء آهي، اهو ئي حڪمت وارو باخبر آهي. جيڪو ڪجهه آسمانن ۽ زمين ۾ آهي، الله رب العالمين جيڪو روزي ڏيندڙ، رحم ڪندڙ، بخشڻهار آهي. پنهنجي غيبي خزانن مان پنهنجي طرفان فضيلت بخشي. پنهنجي غيبي خزانن مان پنهنجي طرفان فضيلت بخشي. تنهنجو رب هر شيء جي حفاظت ڪندڙ آهي، رزق روزيء ۾ برڪت ڪندڙ آهي. سڀ ساراهه شڪر الله لاء آهي، اهو ئي حڪمت وارو باخبر آهي. جيڪو ڪجهه به آسمانن ۽ زمين ۾ آهي، الله رب العالمين جيڪو روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم خوشي خوشحالي عطا ڪر صحت تندرستي عطا ڪر منهنجا مولا. يا الله رب العالمين الرحمٰن الرحيم خوشي خوشحالي عطا ڪر صحت تندرستي عطا ڪر منهنجا مولا. مال متاع خير و برڪت سان امن سلامتيء سان نيڪ صالح اولاد عطا ڪر الله رب مغفرت ڪندڙ روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. سڀ ساراهه شڪر الله لاء آهي اهو ئي حڪمت وارو باخبر آهي. جيڪو ڪجهه آسمانن ۽ زمين ۾ آهي، الله رب العالمين جيڪو روزي ڏيندڙ، رحم ڪندڙ، بخشڻهار آهي.